فنواصل درسنا في هذا الكتاب معارف لا ينالنا في القسم أو النوع الثاني وهو العلم وما أيضا جرسا فصل في العالم قبتا له لتكف لوال علموج علم شخصي مبالال وانتهينا منه. قال وإما علم جنسي ሁለተኛው ደግሞ ነው ወዓለም ጂንሲ ይባላል። እንግዲህ ዓለም ሸخصي ላንድ ነው ቢወድዕን አስሊ የሚሆነው ላንድ ነው። ለሌላ ዓለም ሙሽተረክ ካለ ቢወድዕን ሙተጀድድ ወሙተዓድድ ነው የሚሆነው ብለናል። ይሄ ደግሞ ዓለም ሆኖ ሲያበቃ ለሙዓየን ለሙፍረድ ሳይሆን ለጂንስ ዓለም ጂንሲ ላንድ ጎሳ መጠሪያ የሆነ ዓለም ማለት ነው። وهو ما اسم علي صفالنا على اتفاقال وضع لجنس من الأجناس علم جنسي بلو سيابقى اسم سيعرفولن ስም ነው አሉ የተኖረው لجنس من الأجناس ብዙ አይነቶች ነገሮች አሉ ከነዛ ለአንደኛው ጂንስ ያስቀመጡት ዓለም ነው ስም ነው አሉ أي لحقيقة من الحقائق من حيث هي من الحقيقة من الحقائق ብዙ حقائقዎች አሉ ብዙዎች ላንዲቱን ያስቀመጡት ነው አሉ من حيث هي تدلنا خبرنا من حيث هي جملة أضيف إليها حيث حقيقة مهونان كما يتبكل كأسامة እንግዲህ ኡሳማ ያለውን ይመስል ኡሳማ አሁን እንግዲህ ዓለም ጂንሲ ነው ወይስ ዓለም ሸخصي ነው ብንባል ምን እንላለን? ዓለሙን ጂንሲዩን فإنه علم وضع للأسد ይሄ ኡሳማ የሚለው ለአሰድ ያስቀመጡት መጠሪያ መገለጫ ነው አለ። አይ للأسد ያለውን ሲፈስሩ ሻሪሑ አይ لحقيقته الذهنية እንግዲህ በذهن ማለት የቀልብ ማለት ነው። ሶስት ለምትታወቀው ሐቂቃ ለሱ ያስቀመጡት አይል አሰዲየቲ المعقولة التي لا يمكن أن توجد خارج الذهن እንግዲህ ለአሰዲያው ነው ያስቀመጡት። አሰዲያው ደግሞ እንረዳታለን እናውቃታለን አሉ። ላኪን ቺ አሰዲያ የምትባለው ነገር في الخارج وجود የላት في الخارج የሚገኘው አንበሳው ነው። አንበስነቲቱ ደግሞ ምንድናት እያሉ ነው ያገባው። በዚህ ብቻ ነው ተሰውር ተሸخص ልናረጋት የምንችለው። بل هي موجودة في النفس የተገኘ ስለሆነ لحقيقته الذهنية ያልነው ለዛ ነው አሉ። في الخارج لا توجد. وكذا حال ثعالة للثعلب ثعالة من عالم جنسي نواله ይሄ ثعلب የዱር ውሻ ይሉታል። ቀበሮ የሚባለው ነገር ነው ያለው ውሻ ጋር ይገናኛል መካር ነው ይባላል። ቀበሮ ኃይለኛ አውሬ ነው። ለሱ ጂንስ ለጂንስ الثعلب ምን የሚለው አስቀምጠውለታል ثعالة أي لحقيقته الذهنية أيضا ويكنى متشالل بأبي الحسين ثعلب من يبالا لالو أنن الحيوانات እንግዲህ ኩንያዎች አሏቸው። الكواكب الدرية ያለው ሰው على متممة الأجرمية ይሄ ሰውየው فواكه الجنية እንደጻፉ على المتممة الكواكب የሚባልም على المتممة የተጻፈ አለ። አብዛኛውን እንኳን ተስሪህ እንኳን ባያረጉ ከዚህ ሰውዬ ኪታብ ነው የወሰዱት። አብዛኛው ሸርህ ነሰን ይገኛል የዚህ ሰውዬ ሸርህ እዛ ኪታብ ላይ احيانا يصرح بالنقل واحيانا لا يصرح ሌሎችም ጭማሪዎች አሉ። المهم እዚህ ቦታ ላይ ለበቅሎ ለአህያ ለመሳሰሉ ኩንያዎች ይዘክራሉ። እዛ ቦታ ያለው ሰው ያያል። الكواكب الدرية على متممة الأجرمية للأهدى እና አቡል ሁሰይንም ይባላል አሉ። ይሄ ምንድነው ثعلب وذؤالته
بالذال المعجمة ثم الهمزة ذؤالة كهمز بها الألف صفا لين يلصف من الشباب ها نعم يليلوتس ذؤالة وزناتشو ሶስትም አንድ ናቸው ኡሳማ ሱዓላ ذؤالة ሶስትም እንደናቸው ወዝናቸው አንድ ነው የመጀመሪያው ለአንበሳ ሁለተኛው ለቀበሮ ይሄኛው ደግሞ አሁን የምንለው ለልذئب أي لحقيقته الذهنية أيضا ويكنى بأبي جعدة كنا يكنى أبو جعدة يبال الكنيا والو طيب إيهم كنياهم ميهنا يا شباب من الأعلام الجنسية كنايتهم يهون أبو الحسين من لو لكبروا لا عندك أبروا أدلهم لما أنهم يهونوا لجنسونه يهم أبو جعدة من الأعلام الجنسية يهونوا الزهبة عليه أبو جعدة يبالا لا وعلم الجنس هو في المعنى وهنا يازنوا علم جنسي يالنو وإما علم جنسي يالنو بمعنى له باعتبار ما صدق للسبب مسمع ماو ملكنا ومنا يو فإنه كاسم الجنس النكرة اسم الجنس هنا نكرة عنده ونونوال سواء قلنا بنلمك كلنا إن النكرة موضوعة للحقيقة أيضا كنكرة للحقيقة أنه يتكمتشو علم الجنس للحقيقة أن يتكمت بنلم أو لفرد خارجي من أفراد الماهية وإلى فردنا من الأفراد خارج لم يجنون وبنلم شائعا فيها تكلاكل سيهون بنلم لحقيقة أنه بنلم عند علم الجنس معنى عند اسم الجنس النكرانه لمن بيبال لأنه شائع في جنسه أسامة يالنا في الأسد من دنه يالنا يا شباب شائعنا ስለዚህ በምን ይለያዩ ሚለያዩበትንም ይጠቅሳሉ ልብ እንላል لا يختص بواحد دون آخر نكرام እንደዛው ነው ብለናል አሁን رجل ያለው للرجولية للحقيقة على الرجولية ነው ወይም ደግሞ لفرد من أفراد الرجال ነው ብንልም በመعناው እንደዛ ነው አሉና شائع ስለሆነ لا يختص بواحد دون آخر ለአንድ ብቻ አይለይምና ነው كاسم الجنس النكرة ያልነው كما أن النكرة كرجل كذلك እንግዲህ رجل ያለው في جنس الرجال ለሁሉም على سبيل ምንድነው ብለናል ባይሆን البدل ይصدቃል ብለናል ይሄ ኡሳማ ሱዓላ ዙአላ ያለው ያኛው في ላምበሳ ይሄኛው ለቀበሮ ይሄኛው ለተኩላ على سبيل البدل ምን ይሆናል ያካትታል شائع ነው فتقول أنت لكل أسد رأيته هذا أسامة مقبلا أنين يوم أسد سمت أكايه هذا أسامة تلال إيه أسامة مقبلا مالت ممتا سيهون حالنا كخبر على قول الجمهور እንግዲህ ሲበወይ ከሙብተዳ ያበቃሉ ተብሏል በሳቸው ተዛኛውም ሊሆን ይችላል فكل أسد يصدق عليه لفظ أسامة ስለዚህ هو في المعنى باعتبار ما صدقنا بلنا ይሄ አሁን አሰድ ያለው ሁሉ ኡሳማ የሚለው ለፍዝ በሱ ላይ ይصدቅበታል وكل ثعلب يصدق عليه لفظ ثعالته ማንኛውም ثعلب ካየ هذا ثعالة تطلال وكل ذئب يصدق عليه ذؤالة لفظ ذؤالة بالنسبة يتشاله لمن دنهن يتبالوا لوجود الماهية في ضمن أفرادها قدي لماهية لحقيقته الذهنية أنه يسكمتنا بلنا سلزا هنا يأيه فرده اللولاي يأتي أسدية ثعلبية ذئبية من دين سلالك سلة قينية السلاي لوجود الماهية مالت حقيقة سلة قينية في ضمن أفرادها مالت قل سبوتشوا وسط ማንኛውም አሰድ ውስጥ ማንኛውም ذئب ውስጥ ማንኛውም ثعلب ውስጥ ምን አለ حقيقة الذهنية አለችና
واستعمال علم الجنس في الفرد المعين لأن علم الجنس المتقماتشن قالوا معين هنا عندي يتوسن فرد لا من حيث اشتماله على الماهية حقيقة نقول مثلا عندهم بسالة أسامة بلا السلاء إطلاق ما رجع استعمال ما درجة بماهية ولا يكتت كما هو نبكل حقيقة نو وإنما سمي علما يهلك الدمو ملسنو كاسمي الجنس النكرة كهنا اندت علم تبالا معنى كاسم جنسي النكرة كهنا اندت علم تبالا لم لو ملس لجريانه مجرى العالم الشخصي مجرى متشالة عند العالم الشخصي أفساسس لفسس نوال ين مالت في الاستعمال باتقاقم يا رجوت يا عالم استعمال انجي استعمال يا رجوت يليلان استعمال سلالا رجوت نوال طيب كنزا عندنا تستقصوا لأنه يمنع من دخول عليه عندنا عند استعمال العالم الجنسي يا رجوت يالنا ولا من دنا البسلاي أتجابب كما سجبات يكلكلال أسامة لا من ما سجبات أنشل على يجابب وكذلك في ما بعده وكذلك ومن الإضافة على ما يتقام بلنا للجواب علم على علميته من أيهن بلنا نعم لا يضاف سلزه مضاف كهنا ذا ما لا ينصرف لا ينداس ألفنا مررت بأحمدكم بن من دنونا على القول الراجح منصرفنا لمن بإضافة علمية ناتوال مضاف سنارجو من نجيتنا من الناس تقاو لنا لجو تنكير نجيته عوني يتتقى له دقمو يتعرف أحمدكم بنل بإضافة أنا متعرف بإضافة تعرف دقمو من العلل التسع من دنا دلم لا دل معرفة مالت ما لا ينصرف لاي من دم بتشانو بلنا ثلاثة هنا من الزهم لاي علم الجنس ملاي إضافة يتكلكل نوال سستنيا ومن الصرف كصرفهم يتكلكلن إذا انضم إليه علة من العلل التسع بايون متشاونا يكلكل معلمية ليلا كذات أن علة عندي كتجمرلت كصرف كلكلال كالتأنيث في أسامة وثعالة ذلك هذا بلن مبتدا رجنا أسامة خبر الخبر مرفوع علامة رفعه ضمة ظاهرة ولا من أول للعالمية والتأنيث تأنيث من دنا الله بلنا بالتاء تأنيث اللفظ تنع النلم فلذا هون يعني الناس بصوص نجاروت علم الشخص لا يمكلكل صوص نجاروت السم لا بمكلكل باستعمال كالعلم الشخصي جريان سلهنا لزانو عالم تبلو يتطراو انجي بمعنى ياننياون مسلو ايدلم فلما شارك العلم الشخصي في أحكامه ألحق به بأحكام السنس الجارة في التسمية من تدرجة بزه بعلم الشخصي أستجود ولا يخفى عليك أي صورهم ماله أن معاملتهم أسامة معاملة المعرفة وأسدا معاملة النكرة تدل على افتراق مدلولهما ይሄን ኡሳማን እንደ ማዕሪፋ መጠቀማቸው ኑሐቶች ኡሳማ ምንድነው ብለናል ዓለም ሸخصي ዓለም اقصد جنسي معنى እንደ ስመል ጅንስ النكرة ነው ብለዋል ግን ጠለቅ ብለን ስናይ ይሄን ኡሳማን የማዕሪፋ አይነት ሙዓመላ ማድረጋቸው ዓለመል ጅንሲዩ أسد ملون دقمو بمعنى الأسر نبرة يعني أسامة ينكران التكاكم متكاماتشو تدل على افتراق مدلولهما باستعمال بالتاسايو نعم بمعنى أنكو عندما الليايو تتأكم على طيب معاملات مالتنا تدل ملو معاملة ودم ملو من مالس ولهذا قيل معناته لما الليايتو
እንዲህ ተብሏል አሉ إن التحقيق أن اسم الجنس النكرة موضوع للحقيقة بلا من إلى لنا أنت نسخة الذهنية من حيث هي لببال اسم الجنس النكرة قد علم الجنس بمعنى اسم الجنس النكرة بلا النبر وده تحقيق سنهد جن اسم الجنس النكرة مبالو نجه ياسكمتوتنو للحقيقة الذهنية من حيث هي الصامهون بتشا بمايت من غير قيد فيها أصلا بفصم الصلاة منم قدب مسفرت سانا اسكمت للماهية ياسكمتوت نجر مالتنا اسم الجنس النكرة مالتها وعلم الجنس إن اسم الجنس بالو إن اسم بالو تعطف وعلم على الزم مبتدارجن وعلم من عطف الجملة على الجملة وعلم الجنس موضوع للحقيقة علم الجنس مبالو نجر دقمو لحقيقة ياسكمتوتنا علو للحقيقة الذهنية بلنا باعتبار حضورها الذهني لبب باعتبار حضورها قلب لا يولي بمالتها السنة قمتست بما تقبات لما هي ياسكمتوتنا الذي هو نوع تشخص لها إيه قلبه لا حضوران قيد مادرك السوان كمعين قوسانوال مع قطع النظر عن أفرادها أفرادهم قل وده أفراد ومايتن مقرطاتشن قار لاندي فردنا وميوانا ولا بزو فرد مليون قمتو سالناس قبا ما هي يوان من شرطة لن يالونه في عالم الجنس حضورها الذهني مسفرتنا وقيدنا الزانيا ولا في اسم الجنس النكرة قل ما هي حضرت أو لم تحضر في الذهن لما هي بتشان يتكمت تحقيقه علم الجنس اسم الجنس النكرة باستعمال بتشاسايون من لا يوت بمن من لا يالو يالنا شو بمدلولم إلا يالو طيب ومثله اسم الجنس المعرف بأل ومثله مالت اندزاون اندالنو نو عند العالم الجنسي بأل يتعرفوا اسم الجنس هو بأل تتعرف معناه انداهون اندالنو نو እሱ ቀድሞ ጋር እንግዲህ اسم الجنس ሆኖ ነኪራው በማዕና ይገናኛሉ ዓለም الجنس ጋር ብለው ነበር መግቢያ መንደርደሪያ ያደረጉት መጨረሻ ላይ ምን እንደሚሉ ተሕቂቁ እንደሚለያዩ በእስቲዕማልም በመድሉልም እንደሚለያዩ አስቀመጡልን አሁን ደግሞ ይሄ ዓለም الشخص ይመስላል ማን اسم الجنس المعرف بآل اسم الجنس ሆኖ ሲያበቃ አል የገባችበት اسم الجنس እሱ ዓለም الشخص የዓለም الجنس አምሳያል እነዚህ ሁለቱን ፈርቅ ደግሞ ሲናገሩ إلا أن علم الجنس يدل على الماهية الحاضرة بجوهر لفظه እንግዲህ ኡሳማ فعل የሚለው على الماهية الحاضرة في الذهن معناته في الذهن لا بد منها بس لا የሚመራው በምኑ ነው አሉ بجوهر لفظه بلفظ بجوهر بذات ነው የሚመራው አሉ ኡሳማ በሚለው فعل በሚለው وهو يدل عليها بالأداة اسم الجنس النكرة ደግሞ على الماهية የሚመራው على الماهية الحاضرة በምንድነው ያልን ነው ያጀባ بواسطة أداة التعريف التي دخلت عليه بذي يلا يالو ስለዚህ አሁን ባጭሩ ዓለምን ወደ ስንት ከፈል ዓለም شخصي وعالم جنسي طيب ودليل بليل اعتبار ደግሞ ወደ ሌላ ሊከፋፈሉልን وينقسم العالم ايضا ማለት አሁን ወደ شخصና ወደ جنس እንደተከፋፈለው ሁሉ من حيث هو الى اسم خاص ወደ ስም ይከፈላል አሉ የመጀመሪያው ዓለም መሆኑን በማየት وهو هنا في باب العالم اسم ማለት አሉ في مقابلة ما عطف عليه اسم የሚለው እንግዲህ አጀባ ብዙ اطلاقات አሉት ብለናል አንዳንድ ቦታ ላይ اسم ማለት ፊዕልና ሐርፍ ያልሆነ ማለት ነው ብለናል ሆነ ቦታ ላይ አንዳንድ ቦታ ላይ ደግሞ ስም ማለት ምን ያልሆነ ነው ማለት ብለናል
ወስፍ ያልሆነ እስመል ፋኢል እስመል መፍዑል ምናምን ያልሆነ እዚህ ፊባቢል ዓለም ስም ማለት ምን ማለት ነው አሉ ኩንያና ለቀብ ያልሆነ ሌላ ቦታ እኮ ብንል ያ ሸባብ ለቀብም ስም ነው ኩንያም ምንድነው ስም ነው ሁለቱም ስም ሶስቱም ስም ናቸው እዚህ ፊባቢል ዓለም ግን اسم كان نحترز به عن اللقب والكنية ስለዚህ ምን አሉ الذباب العالم ላይ ስም ማለት في مقابلة ما عطف عليه طيب إلى اسم ብሎ ሲያበቃ እንግዲህ ሊያጥፉ ነው وكن من كنية ولقب እቺ ምን እንግዲህ መትን አድርጎ በቀይ ጽፈዋታል ጥቁር ነው የምትጻፈው እሷ ዋዊቱ መትን ናት وهو هنا في مقابلة ما عطف عليه بتصافبت كلر ነው የምትጻፈው من الشرع ስለሆነ من كنية ولقب طيب ስለዚህ ወደ የት ይከፈላል ወደ ስም ይከፈላል ስምን አርፈውልናል እዚህ ቦታ ላይ እንደገና ወደ ኩንያና ወደ ለቀብም ይከፈላል فالاسم كما مثلنا فيما مر አለፈው ላይ ያሳለፍናቸው ዓለም الشخص ሆነ ዓለም ጅንሲ ስም ይባላሉ ሌሎች ከዘይድ علم شخصي وأسامة علم جنسي والكنية እንግዲህ ወደ ስምና ወደ ኩንያ ወደ ለቀብ هي ما أي مركب ምንድነው የጻፈው አዩ ብሎ ሐረከው አይ وهي ما أي مركب أي مركب ما مالت مركب أي مركب بعيد አይደለም ግን صدر بأب أو أم أي مركب ምኑ ላይ እኮስን ማያልን እንግዲህ አዩ ከማለት ያሸባ ወይም አዩ ቦታ ላይ ሁሉም ቢጽፉ ይቻል ነበር ሁሉ ሙረከቢን صدر بأب أو أم ይሄ ያሰዳ ሁሉ ሙረከቢን صدر بأب أو أم لكن እኛ ምን ቀራው አይ ሙረከቡን ነው ማለት የተፈለገው እዚህ ቦታ ላይ ሙረከብ ነገር ነው صدر بأب أو أم ያ ሙረከብ የተጀመረው አብ በሚለው ለፍዝና ወይ ደግሞ ኡም በሚለው ለፍዝ ابنم بنتم بميلو يتصدر عم خال بميلو ياونو بلوان سواء كان المكني بها علما شخصيا كن يا انغدي علم شخصي بيون كأبي بكر وأم كلثوم أبو بكر انغدي እሳቸው የታወቁት ሰውዬ ናቸው ኩንያቸው ነው በኩንያቸው ነው ሹህራቸው አቡ በክር ኢብኑ አቢ ቁሐፋ ረዲየላሁ ዐንሁ አስዲቅ ብዙ ስሞች አሏቸው ኡሙ ኩልሱም بنت النبي صلى الله عليه وسلم أو جنسيا قدم እንዳልነው ደግሞ كأبي الحسين للثعلبي ይሄ ኩንያ ሆኖ ሲያበቃ እንግዲህ من الأعلام الجنسية ነው وأبي الحارث للأسد يا أسد ደግሞ أبو الحارث وأم عريط للعقرب ስለዚህ ኩንያ ምንድነው ከተባለ ሙረከብ ሆኖ በአብ ወይ በኡም የተጀመረ للشخص ቢሆን للجنس ቢሆን ኩንያ ይባላል واللقب ما أشعر برفعة مسماه أي بمدحه እንግዲህ ለቀብ ማለት መጣሪያ መሆኑ ጋር ይሄንንም አብረው ግምት ውስጥ ያስገቡት ማለት ነው አለዛ ምንድን ይያልን ነው አሸባብ ለቀብ ምንድነው የሚሆነው መጣሪያ እኮ ነው ይያልን واضح ግን መጣሪያነቱ ጋር ይሄንን ማዕና ምን አድርገውታል اعتبار ውስጥ አስገብተውታል ما أشعر برفعة مسماه أي بمدحه ወደፊት ያመጡ ይሆናል ለምን أشعر አሉ ደለ ሳይሉ ለሚለው እንግዲህ ያመጣሉ المهم أشعر كزين العابدين ይሄ እንግዲህ زين العابدين አላህን የሚገዙ ሽልማት ጌጥ ማለት ነበር ማዕናው ግን ይሄ ሳይሆን አሁን የተፈለገበት ዘይኑል አቢዲን ምን ሆኗል ለቀብ ሆኗል ለማን
لقب علي بن الحسين ابن علي بن أبي طالب زين العابدين بمبال يتوقع عليه من الأئمة الثقات نو يا علي من قديه لجلج أرقوت علي سمونه يسو أباته حسين آياته علي بن أبي طالب سلج دقمو محمد الباقر يبالا أبو جعفر الباقر يبالا ودقمو يزي زين العابدين رضي الله عنهم أو ضاعته بمدحه بالو برفعة مسماه بالو نمتعطفه ويدقمو أو ضاعته ما أشعر بضاعته للنل ضاد بفتح الضاد المعجمة بزه بتشا ضبطوا هنا وسويه كسر ميتشالا أي ذمه እንደውም ከስሩ ነው በሌላ በኩል እንዳየነው ያው لينفق ذو ساعة من ساعته ነው من ساعته ነው የሚለው ቁርአን ነው ساعته እንግዲህ ساعة ማለት ነሲፋ እና አሁን ይሄ ضاع እና ዒዳ ብዙ ስሞች አሉ ብለናል አንድ ቃይዳ ከተነገረ መቀየስ ነው فعل كلماتቸው ተጥሎ ዋው ምን ከተቀየረላቸው ናቸው ብለናል ይቺ ታይቱ በደል ናት ከዋዊቱ አሁን ሞድዕ ማለት ነበር ዋው ተጣለና ምን መጣች እቺ ከዓይኑ በኋላ ያለችው ታ ተቀይራ ነው ስለዚህ እንደዛ ከሆነ ضادን መከሰርም ይቻላል ዒዳ አይደለም እንለው ዲዓ ማለትም ይቻላል ሰዓ ማለትም ይቻላል ሲዓ ማለትም ይቻላል አስሉ እንደውም ከስር ነው طيب ስለዚህ أو ضاعته مالت أو ضيعتهم بالنل ذم مالت نو يتفلقوا قال والضاعة خلاف الرفعة في القدر ضاع مالت رفعة قلبات نو درجة زكي على مالتنا قالوا كبطة እንግዲህ በጣ ማለት የሆነ የበራሪ ስም ነው የወዝ ምናምን የሚሉት በውሃ አካባቢ ጨቀጨቅ እንለዋለንኛ ውሃ ማይለየው ቦታ አለ እዛ አካባቢ የሚገኙ በራሪዎች አሉ በጣ ምትባል አለ የወዝ ምትባልም አለች የሷ ስም ነበር ግን በኋላ ከዛ ነቀለው ምን አረጉት ይያሉ ነው ለሰው ለቀብ ግን ለቀብነቱ ለሪፍዓ ሳይሆን በምንድነው ኢሽዓር የሚያደርገው ይያሉ طيب وقفة ይሄ ማለም ነው ይያሉ ነው ቁፋ ማለት ያሸበው ዝምቢል ማለት زنبيل ባዶ እንጂን ቁፋ ይባላል ይላል ሲዝ ደግሞ ቀውሰራ ይባላል አፍላህ من كانت له قوسرة يأكل منها كل ምንድነው የሚሉት يا علي شعرنا طيب كل يوم مرة ቀውሰራ አሉሳጅ እንግዲህ ቀውሰራ ሙሉ ተምር ያለው ሰው አፍላህ በየቀኑ አንዳንድ ጊዜ ይበላል ነው አሁን በቀራሁት ኑስኻ በአንዳንድ ኑስኻ ያእኩሉ منها كل يوم ተምራ ይላል እሱ ያስቸግራል አንድ ተምር በልቶ መዋል على كل ቀውሰራ ዝምቢል ቁፋ ማናቸው ሙተቃሪብ ነው አንድ እቃ እንግዲህ ያጀበው ዘኑብ ላይ ምን እንዳሳለፍ ነው አደሉ الملأ ውሃ የሞላ የያዘ ባለ ዘኑብ ይባላል ወይም ሰጅል ይባላል ይላል ባዶም ከሆነ ግን አይባልም ስለዚህ ይሄ ለዛ ነበር አስሉ ስሙ በኋላ ለቀብ አርገውታል وأنف الناقة ያለውን ይመስል አንፍ الناقም لقب جعفر ابن قريع ነው ይላሉ سبب جريان هذا اللقب عليه أن أباه ذبح ناقة نحر بالدر نبر وقسمها بين نسائه فبعثته أمه إلى أبيه ليأخذ لها قسمها فلم يبقى إلا رأس الناقة فقال له أبوه شأنك به فأدخل يده في أنف الناقة وجعل يجره فلقب به እንግዲህ ሰውየው ከአንድ በላይ ኑራው ነው ብዙዎች ግመል አርዶ አከፋፈለ የዚህ የጃፈር ኢብኑ ቁረይ እናስ ሲሰማ ሄድና ያኛን ድርሻ ማንጣለችው ሲሄድ ተከፋፍሎ አልቆ ምን ቀርቷል ራስ ምላስ ምንለውኛ እና ሸነከ ቢያለውበት ይሄው ይሄን የቀረው ወስዳለሁ ካልኩሰት ካልወሰድክ ያለኝ ሌላው ሰው ወስዶታል ሲለው እንከም ቀር ብሎ አፍንጫው አስገብቶ ግመሉ አፍንጫ የገተተ ይዞ ሰዎች ምን አሉ
ጃቢ አንፍናቃ ተባለ ሆ አንፍናቃ ተባለ ፍንሃ መጨረሻ ላይ ሌሎች ጥሩ ስጋ ይዘው ሲሄዱ እሱ የግመል አፍንጫ ይዘው ይመጣል እንደ ሲሉ በዛው አንፍናቃ ተባለ وكانوا يغضبون منها حتى قال الخطيئة እንግዲህ ሻዒር የታወቀ ነው እሱ ዓራቸውን አነሳላቸው طيب قوم هم الأنف والأذناب غيرهم ومن يسوي بأنف الناقة الذنب የሚል ቤት ተናገረ በእነዚህ ሰዎች ዙሪያ አንድ ሰው አንድ ነገር ማመስገን ሲፈልግም ያመሰግነዋል እንግዲህ ይሄንን ከዚህ በታች ያለውን የግመሏን አካል በሙሉ ጅራት አረግ قوم هم الأنف والأذناب غيرهم ومن يسوي بأنف الناقة الذنب مدح ሆነላቸው በፊት ምንድን ነበር ብለናል ያደባ بعد هذا البيت مدحوا بطيب على كل ይሄ በጣ ቁፋ አንፉ الناقة እነዚህን የመሳሰሉ ለቀብ ይባላሉ ኢሽዓራቸው ደግሞ على الرفع ሳይሆን على አሁን ባልነው በአኺር ስና አንፉ الناقة እንግዲህ ያው መድሁን ወላቸዋል ብለዋል وإنما قال كغيره أشعر ما أشعر ያለው ይሄንን ለቀብን ሲعرف واللقب ما دل برفعة أو على رفعة مسماه سائل دون دل سائل أشعر يالون عبارة يتتكمو صاحب المتمم عند ليلوچم سوچ ነው የሚለው لأن الواضع إنما وضعه لتعيين الذات واضح يا شباب ሲያስቀምጠው ይሄንን ለቀብን ያስቀመጠ አካል ذاتዋን ለማዕየን ነው ያስቀመጠው معتبرا معنى المدح أو الذم بايهن سياسكمت معنى الذم وي مدح من أرقونه وقمت وسط أسقبته ياسقبا سيهون لا لهما معا واضح يا شباب له لتم هذا اللي ياسكمت متريا من دهون واضح يا شباب عندنا دقمو ليدل على المدح أو الذم هذا اللي ياسكمته لتعيين ذاتنا لتعيين الذات سياسكمت جن اعتبار استمال من قمت أسقبته عليالنا مدح ملاي ممرات ويذم ملاي ممرات تبعنا يا رجويالون انجي لا لهما معا له لتم باند على اسكمتهم له لتم باند على اسكمتهم ما دل يالالو لزانو قالوا ولا للمعنى المذكور ويدم لمدح بيتشا ولا ذم بيتشا اندي مرام سلالا اسكمتو لزانو ما اشعر ملون عباره እንደ ሌሎች ሰዎች የመረጡበት ይላል واستفيد من تمثيله አሁን ካመጡት ተምሲል ተጠቀምናል من تمثيل صاحب المتن أن اللقب يكون مفردا أو مركبا ومركبا منه ها سنة مشال مفردا ومركبا ሁለቱንም መሆን ይችላል ምክንያቱም እና ማን ናቸው እነ በጣና ቁፋ ሙፍረዶች ናቸው እና ዘይኑል ዓቢዲን እና አንፉናቃ ምን ሆኑ ሙረከቦች ሆኑ ስለዚህ ለቀብ ሙፍረድ መሆኑ ሸርጥ አይደለም ወይ ደግሞ ሙረከብ መሆኑ ሁለቱንም ይሆናል ማለትም ጠቀመ በሚሳል አሉ በግልጽ እንኳን ባይናገሩ ተተምሲሉ ይሄንን ተጠቀምና وإذا اجتمع الاسم واللقب ሌላ ህግ ሊሰጡን ነው ይሄ ስምና ለቀብ ባንድ ከመጡ እንግዲህ ስም ማለት ኩንያ ለቀብ ያለ አይደለ ነው ብለናል في باب العالم ይሄ ዘይድ ያለው ወይ ጃዕፈር ያለው ለቀብ ጋር በጣ ጋር ወይ አንፉናቃ ጋር ባንድ ቢመጡ وجب تأخير اللقب عنه في الأصح لقبن كسم ماس أخر قدلال نحو قولك جاء زيد زين العابدين نوم يبالوا እንግዲህ ይቻላል የሚሉ ሊኖሩ ይችላሉ ተከክለኛው አባባል ግን ማንን ታስቀድማለህ አሉ جاء زيد نعم زين العابدين ይሄ ዘይዱን መቅደም ስሙ እሱ ነው زين العابدين የሚለው መተአኸሩ ዋጅብ ነው ለምን ከተባለ لئلا تضيع فائدة الاسم يسم ጥቅሙ እንዳይጠፋ لو ذكر قبله لو ذكر اللقب قبله ይሄን زين العابدين ያለውን ከዘይድ በፊት ብናወሳው የስም ጥቅሙ ምን ይሆናል نعم ይጠፋል ምክንያቱም ለቀም ምን ብለን አርፈናል ያ ሸባብ ለዛት ያስቀመጡት ነው
مع اعتبار معنى الذم أو المدح ስለዚህ ዘይኑ العابدين የሚለው በዛቱ ላይም ይመራል ከዛ በጨማሪ ላይ ደግሞ ምን ይመራል ብለናል በመድህ ወይ በዘም ዘይኑ العابدين በመድህ ነው የሚመራ لأن في اللقب የሚጠፋበት ምክንያት አሉ ስም በኋላ ቢዘከር ኖሮ ለቀብ ላይ ስላለ ነው አሉ العالمية مع شيء من معنى النعت وصفية ማለት ነው እንግዲህ ሪፋዓ ምንለው ዘም ምንለው ዓለም እዚህ ለቀቡ ላይ ዓለምያ አለ መጠሪያነት እንደውም ጭማሬ ምን معنى النعتም ጭማሬ ጋር ስላለ ያው ከስሙ በፊት ብናወሳው የስሙ ፋይዳ ይጠፋብናልና ነው فلو أتي به أولا لقبun መጀመሪያ ብናመጣው لأغنى عن الاسم فلم يجتمعا ማምጣቱ ምን ይሆናል ያ ሸባብ ለغው ስለሚሆን ለቀቡ ብቻ ከመጣ ይበቃል አሉ ولأن اللقب في الأغلب ሌላ ኢላ የሚያመጡት منقول من غير الإنسان አብዛኛው ይሄ ለቀብ የሚባለው ነገር في الغالب ከሰው ሌላ ካለ ነገር የተነቀለ ነው አሉ ከበጠተ ቅድም እንዳልነው በጣ እንግዲህ የምንድን ስም ነው የምንድን መጠሪያ ነው فلو قدم لأوهم إرادة مسماه الأول جاء بطة بتل ወይ መጀመሪያ በጣን ብታስቀድም ከስም ያ حيوانو የመጀመሪያ ስም ይሆነለት እሱ ተሽቷል ማለትን ምን ይላል ያስተራጥራል አሉ وذلك مأمون في تأخيره ሰውየው እንግዲህ ስሙ ጃዕፈር ሆኖ ለቀቡ በጣ ከሆነ جاء جعفر بطة بتل ከመጀመሪያም ሰውየው እንደተሻ ይመራናል جاء بطة بتل ደግሞ ያስተራጥራል رأيت بطة بتل የመጀመሪያው መንቁል منه ሊሆን ይችላል ማለትን ያስተራጥራል ብለው ሌላ ናዲር የሆኑ استعمالዎችንም ሚሳሎች ያመጣሉ اكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين